بدا خاطر كان ياسبي الدينامير قبة البدو سجادة الشمسة شيخ بابك الشمسة آمادين وبابادين الشمسة شيخ خضر وشيخ توكل الشمسة شمس فخرت من الديوان فقير الدهر الباطن خاص برشي خالد قدر وقيمة كرياش. حسن ماما محمر شاني سفيا بير جرو حاج محمد بير محمد ومامي شفا وقافاني زرزا. وچلي شي قادر چلي ملك شيخ حسن خاص برشي خالد قدر وقيمة كرياشي قادر عليك السلام. بداقات اميري جفاطة بوزار والي كفش اسوار دشتي بيباني. حجي علي الباعدري حجي رجب البيرستكي والشيخ مشلح خفوري ريا شيخ حسن الحسني. البركة رمتاشي حمدي دوغاتي حكيمي فارسي يا شيخ غادي عليك السلام. بدا خاطر امين. از قاسم خدری خودی دایما قناغا مایا مثلا مالا مامی منا قناغا تاوسه مالا مام کریم کریم خودی دای خفشه چمیش و قناغا تاوسا شیخ آدینه باری بابو باپیرین مجی قوال هرد هار نباما گلک کیفا مهاته که بین ملت مدا و خوشی و جلکت سپهی جل سپهی لیبن و و همو یکو دود بینن جیل مناسبه يعني بنفس الوقت قال لك خوش تريش مرة إيه بخدي علم وبيتاش مرات بيجين عادات وتقاليد ما قديم مش مرات بيجين. قال لك مثلا شغلك قال لك قنجا ملتي ما قوي خديتي شباب المينا شافي خل علم قول الدعاء ودروزين ما تكن. قال لك شغلك قنجا البرشافي ما دعاء الوقت كان والقوة والتعبة وأول شيء ريز واحترام جوارا. وبخدي ما تبي ملاتي ما ديم اتفاق النبدها به إيا قرتي به هكا بشرية كودو قرت كس نكاريتي جوامير بابي ما قلت يا قوالا جي ما قلت في تشتي بيجن بقين ملات را هكا يكي تشتك بي بيجنتي بيش هلا هلا بيك بنا في اتفاق عايزي تاعي وقوة وجه خوش. Thank you.